سنسرعت قبري حربينياتات موسى ربعان تقريدا والدا قرقسين لومي 10 شوعات نحاسة تفتسيمو هبتون فرزقي نزدالو تصاب قرمسكال قرزقي هركا قربوين سنسرعت قبري أزازي ازي مبراق بريغادر جنرال موسى محمد حامد رابعان أما حداري زوبا سمين وقعي بحر ويزيرو تقريدا والدا قرقسين بريزيدنت إساس أفوركي لعلو وصف سلطان منقستن جنبارن كمون بشحات زغصر هزبي أبسترخبلو لومي 10 شوعات نحاسة أب مكان مقابر حربينياتات أسمرة بكبز بلا سنسرعات تفصيمو أبتي سنسرعات قبري أبستنب تاريخ هوت أبشحن 966 أب مسارع تقادل حرنة إيرترا بمسلاف قدلاوي هو تزفل محربينيا مصاربعة كاب 7 عمتات عدميو اتن 53 عمتات نقال سنات مخبار الأولونتن هنسة هاجرن مختن زوفيه كم مرحي سراويتن أما حدار هزبن أبنتاو من بارو تقاليسو أبشحن 977 أبال مأكلاي شماقلة هزباو جنبار حرنة إيرترا بمخوان أب كل هاجراو نتفتات بأبنت زمرحي قديم تقادلاي موسى رابعة بحرنا صنت أزازي بوليس إيرترا أما حدار الزوبا حلقة ستاف إز مبرقاو جنبار أما ودات عمتات كساب علت مسوات دما أزازي جنبار مبرقاو إز بمخوان هاجرن هزبن زسكو محلاف النت بالعل توفاينة انتقهات تفتصمايو مولو عدمي أدوفي قديم تقالاساي قعزو زازيمو زينا عرفت تسمع عن كله عرفتون هاجرن هزبن عابي خسارايو يا قداس بصاي مساربعة أبتاه عمري أبلع هزبن هاجرن تسعين زنبرة كبي دارعود بجزاتين أم قنطات برره مساي أم مرحاو بونو عقمون هاجرن هزبن توفيو هاجراو قبو بمئات زفصمه زيغا بمخانو التي بزح زعامه ملون زفريلون بعزو هيوتو بحابنن عابي خبرن نذكرنا انا نفان وزلنا أبشان 978 ناب مسارع حزباو جنبار حرنة إيرترا تسلفت حربنيا صقريدا ولد قرقس دما ملوء عمرهم كل أمراون قلبتاون صعاتهم نهزباون هاجراون علامة وفيهم بالعل حبون صنعتن ناصنتن سباو كبرتن كون كابز قبر زيغاتات منبرا زتغس تاريخ وتا أبتي سرعات درق زكايدو زنبره تنفاس زيهب وتهدراو قطمات جغننتان توفاينتان زمسكرت مخانا أنا تصيرو دحرنا صنتون تقداليت صقريدا أب هزباو من محدار بستفلاليت صفحتات سرحت كوينا أبشان 998 أب هاجراو محبر دك أنستي إيرترا أبال فتصاميت شماقل خوينا ناي مرحنت بقعتا بمرققاز كاب كل تشحن حمشتن كساب كل تشحن شمونتن أما حداريت زوبا دوبا وقح بحري كاب كل تشحن شمونتن كساب علت مسوقات دما أما حداريت زوبا سمينا وقح بحري بمخان هزبن هاجرن زسكما حلافنت ببقعة فتصامت حربنيا تقادالي صقريدا ولد قرقس بهاجراونتا تبعتا جغننتان كلن تناوقد لو أبركتان ناي من محدار بقعتان تراي زي كوني كم سبأو بحرياتون تفتاوي ينيرو بسيت صقريدا رهرتي كلعتي فتحيت شقر مقللتي وس كلهم مسارحتان التم حضرو حزبن مو ناي سرح زمدنان ناي مفتار كألت سلزنبرا دخيمة زي وصا صوارن تعقستنيان بعابي أخا أبزا أمنة القداي زي ما تقن وساني الحلافي تيانيرا إذا بهايات ما بمسارحتان حزبان قبلتن سجنتن كسكون أخي أمود داتا بسم هاجر إيرترا بريزيدنت إساس أفوركي بسم هزباو جنبار لديمقراطية فتحن صحافي تجنبار أتو علامين محمد سعيد بسم منستر زوباو محضرات منستر ولدن كيلا برها بسم منستر مكل خال دما تغلالي حلقة ستاف حيلتات مكل خال جنرال فيليبوس ولد يوهانس أبلعلي مقابرتهم حربينياتات أخليل عمبابا أمبيرام من قصة إيرترا بمسواتنا يزوم ببلحهم تبعتهم من صنعتهم عالم أي كالنيو زبلتو قدل ناس النتن هاجراو كبرتن كم زكال زقبرو جاقانو استسمع مرير حزننا جلسه نسدرا بيتهم مغالستهم من مسارحتهم صنعت يهابكم يبل
ኣብ ገለ ከባቢታት ሃገርና ዝተረኣየ ባርኖስ ኣፍሪካ ሚኒስትር ሕርሻ ቀዲሙ ገይርዎ ብዝፀንሐ ምድላት ብልዑል ምትሕብባር ህዝብን ምምሕዳራትን ኣብ ውሽጢ 19 መዓልትታት ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትዩ ኣሎ ኣብ ዞባ በሪኽ ንዝተኸስተ ባርኖስ ኣብ ምቁፅፃር ንዝተረኣየ ምትሕብባር ህዝቢ ብዝምልከት ዳናይት ገብሪ ሂወት ዘዳለወቶ ጸብጻብ ይስዕብ ካብ 28 ሓምለ ኣትሒዙ ኣብ ዞባ በሪኽ ንዝተረኣየ ባርኖስ ኣፍሪቃ ንምቁፅፃር ኣብ ዝተኻየደ ወፍሪ ህዝብን ኣመሓደርቲ ከባብን ልዑል ኣበርክቶ ከም ዝገበሩ ኣመሓዳሪት ናይቲ ዞባ ወይዘሮ ልዑል ኣስራት ሓቢራ ህዝቢ ብዝተዋህቦ ሓበሬታ መሰረት ብግቡእ ተወዲቡ ድልው ስለ ዝጸንሐ እቲ ኣብ ኣስታት 5000 ሄክታር ዝተረኣየ ባልዕ ኣብ ውሽጢ ሓፂር መዓልታት ኣብ ትሕቲ ምሉእ ምቁፅፃር ከም ዝኣተወ ዝገለጸት ወይዘሮ ልዑል ንተሳታፍነት ህዝብን ምውሃድ ሚኒስትር ሕርሻን ሞጊሳ ዝኾነ ሓረስታይ ኣብ ከባቢኡ ዝረኸቡ ሓሶኻ ባልዕ መሳሊ እንተሪኡ ቅልጢፉ ናብ ሚኒስትር ሕርሻ መፂኡ ተመልክትኩም ድማ ተደጋጋሚ ሕበር ፀኒ ኣጋጣሚ ኮይኑ ኸ ዋላ እኳ እቲ ሳጋሚ ባርኖስ ኣይኮን እዚ ኣብ ሃገርና ዝፈረየ ባርኖስ እዮም ዝብሉ ብቐጥታ በዚ ታሕቲ ናይ በዓል ዓዲ ቢደል ዓዲ ቆንፂ ፃዕዘጋ ክርአ ምስ ጀመረ ብቐጥታ ሓረስቶት ውልቀ ሓረስቶት መፂኦም ሚኒስትር ሕርሻ ነጊሮም ማለት እዩ ሚኒስትር ሕርሻ እውን እዚ ናይ ሓረስታይ ሓበሬታ ተቀብሎም ብቐጥታ ባይታ ከይዶም ኣረጋጊፆም መፂኦም ድሕሪኡ ኣብቲ ናይ ምክልኻል ተኣትዩ ማለት እዩ ኣብዚ ናይ ህዝቢ ተራውን ቀሊልካ ዘይርአ ናይ ሓቂ ህዝቢ ተተወዲቡ ጥራይካ ክትሰርሕ ትኽእል ኣፍልጦ ስለ ዘሎ ወይ ሚኒስትር ሕርሻ ስለ ዝጎየ ጥራይ ኣይኮነን ሓላፊ ልምዓት በቕሉ ዞባ ማእከል ኣቶ ኣስራት ሃይለን ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብ ዞባ በሪኽ ኣቶ ማጆር መንግስቲ ኣብን የሪና ኣብ ዝሃብዎ ሓበሬታ ሚኒስትር ሕርሻ ብማዕከናት ዜናን ካልእ ኣገባባትን ናብ ሓረስቶት ኣመሓላሊፍዎ ብዝጸንሐ ሓበሬታ መሰረት እቲ ባልዕ ኣብ ግራውቶም ዝተረኣየ ተቐላጢፎም ኣብ ርእሲ ምሕባሮም ፀረ ባልዕ ምንጻግ ብዝለዓለ ተወፋይነት ከም ዝተሳተፉ ኣረዲኦም እስካብ 9000 ዝኸውን ህዝቢ ተሳቲፉ ኣብዚ ስራሕ እዚ ናይ ብሓቂ ህዝቢ ምምሕዳር ዋላ ኣባላት ሕርሻ ዝገበሮ ብትሕብባር ምውሃድ ኣዝዩ ዝመስገን እዩ ሚኒስትር ሕርሻ እውን እቲ ዘድልየና መድሃኒት ድዩ መሳርሒታት ድዩ ቀሪብና ምትሕብባር ኣብ መንጎና ዝነበረ እውን ኣዝዩ ልዙብን ምውሃድ ዝመልኦን ስለ ዝነበረ ስራሕና ብዓወት ዛዚምና ክንብል ንኽእል መኪና ክትኣትዎ ትኽእል ብመኪና መኪና ዝኢዱ ሞተራይዝን ማኑዋል ዘለዎ መሳርሒ ሓረሳ ኢዱ ዘለዎ ጌርና ዕረርቲ ውዳበ ስለ ዝፀንሐ ከባቢ 19 መዓልቲ ወፍሪ ፀኒሕና ዝንዓና ቀንዲ ዝሓገዘና ግን ንዓና ህዝቢ እቲ ህዝቢ ናይ ብሓቂ የዶ መስኩና ልክዕታ ደወልናይ ገይሩ ሓጋይ ከምዚ ስክብታ ስለ ዘሎ እኽልኹም ናይ ኣዝመራ ይኹን زي كلام زرعت خلول تفايل كل اللي خمسة اللي الحبريتانتي بقولوا نسقوا فرت تفايل وفيرخا أم حدارس عزجا أتو هبتاي منستابن أم حدارس عدا كريستيان أتو دانيال أرأيان بوجنهم حارسوت أقدمهم نساقامي بارنوس قوي مدلاواتهم أتصفيفهم سلازت أنحو بارنوس أفريقيا أتو مستبهلة بتيز تواددلهم تقربالة عوشت 10 معلتات كقوات أصروا 5 خالو بمبرح أبزي كزيزي كونتات زنابن زرعتن أبصبو كونتات كمزلو حبيرهم بتنا عبد المنال بتنا نستهدنا موترايزن نخلنا نوها هيدنا ما كان زعتوا بحزبي ما كان زعتوا بماكينة نعسر سلسة معاتي تساتفوا ديالنا مستي منقستنان لغاتنا منقستن بحر الشام عدل ودي من عز قبرنا كايدا لا يحاكي أيوت نيروح لبنان خير أبقلا كبابتات هاجرنا زترى بارنوس أفريقيا منيستر حرشا من محدارات حارستوتن بزكاير ووهود سراح عب تحت قطر كم زعتوي فلاد ኣብ ዞባ ማእከል ውህድ መደብ ትምህርቲ ዝከታተሉ ዘለዉ ግዳያት ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዝምስገን ለውጢ የምፁ ከም ዘለዎ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ሓላፊ መሰረታዊ ትምህርቲ መምህር መስፍን ወልደ ስላሴ ገሊጹ ኔሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ መምህር መስፍን ሚኒስትሪ ትምህርቲ ብዘውፅኦ መደብ እቶም ዜጋታት ካብ 2008 ጀሚሮም ንበይኖም ንኽመሃሩ ዕድል ስለ ዝተኸፍተሎም ነቲ ዕድል ብግቡእ ዝተጠቕምሉ ጽቡቕ ውፅኢት የመዝግቡ ከም ዘለዎ ሓቢሩ እዚ ዕድል እዚ ኪነቱ ፊደል ኣብ ምቕፃር ዘለዎ ኣስተዋፅኦ ንሓድሕዶም ተራኺቦም ክረዳድኡን ከባቢኦም ክዕዘቡን ክፈልጡን ኣገዳሲ እዩ ዝበለ መምህር መስፍን ብዝግበረሎም ዘሎ ኣጠላልያን ናብዮትን ድሮን ኣብ ስሩዕ ትምህርቲ ዝተሰጋገሩ ከም ዘለዎ ብሪሂሙ ኣብ ዞባ ማእከል ኣብ 10 ኣብያተ ትምህርቲ ልዕሊ 300 ግዳያት ኣእምራውን ምዕባላውን ስንክልና ዝኾኑ ተምሃሮ ኣለዉ ነበርቲ ጫዓት ንዞባ ድባርባ ንናይ ሕርሻ መሬቶም ሰንጢቆ ኣብ ዝሓልፍ ሩባ ንጥፈታት ምክልኻል ፍግረ መሬት የካይዱ ኣለዉ በትሩባ ዝሓልፍ ሓያል ውሕጅ ካብ ግዜ ናብ ግዜ ጠንቂ ምብሕጓግ መሬቶም ኣብ ርእሲ ምዃኑ ኣብ ግዜ ክራማት ኣብ ዝራእቲ ሃስያ ስለ ዘውርድ ብዓቕሞም ነዚ ንምግታእ ይፅዕሩ ከም ዘለዎ ሓቢሮም ካብ ቤት ጽሕፈት ሚኒስትር ሕርሻት ዞባ መሃንድስ ግርማይ ተስፋንኪኤል ኣብ ዝሃቦ ሓበሬታ ነዚ ልዕሊ 2 ኪሎ ሜትር ሩባ ንምዕጋት
ነበርቲ ብኪላታት ሕርሻና ተመርሑ ጋብዮናት ከም ዝሰርሑ ዛጊድ ድማ 50 ሜታዊት ናይ ስራሕ ከም ተሳለጥ አብሪሁ ጫዓት ካብ ድባርዋ 18 ኪሎ ሜትር ንሸነኽ ደቡባዊ ምዕራብ ትርከብ